faetul, Lichi faet, zindabar, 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 Lichi faet, zindabar. Zalimo, apni kismat pe nazan na ho, zalimo, e zalimo, zalimo, apni kismat pe nazan na ho. دور بدلے گا یہ وقت کی بات ہے وہ یقیناً سنے گا دعائیں میری کیا تمہارا خدا ہے ہمارا نہیں مسلمانوں سنبھل جاؤ سنبھل جانے کا وقت آیا بہت سوئے ہو تم اب ہوش میں آنے کا وقت آیا جلا ڈالی تھی تم نے کشتیاں اندلس کے ساحل پر مسلمانوں وہی تاریخ دہرانے کا وقت آیا جہاں سے 313 چلے تھے تم مسلمانوں انہی ماضی کی راہوں پہ پلٹ جانے کا وقت آیا نبی کی آبرو باقی رہے گی تم بھی باقی ہو وگرنہ پھر غلامی میں الجھ جانے کا وقت آیا اٹھو مایوسیوں کی زندگی سے موت بہتر ہے اٹھو مایوسیوں کی زندگی سے موت بہتر ہے امی مر کر حیاتی جاویداں پانے کا وقت آیا سنو وہ روز اطہر سے ایک آواز آتی ہے سنو وہ روزِ اطہر سے ایک آواز آتی ہے مسلمانوں میری حرمت پہ کٹ جانے کا وقت آیا او میرے ہم نشین چل کہیں اور چل اس چمن میں ہمارا گزارا نہیں بات پھولوں کی ہوتی تو سہ لیتے ہم اب تو کانٹوں پہ بھی حق ہمارا نہیں جب بھی اہلِ چمن کو ضرورت پڑی خون ہم نے دیا گردنیں بھی کٹی پھر بھی کہتے ہیں ہم سے یہ اہل چمن یہ چمن ہے ہمارا تمہارا نہیں دل کو بہلاؤں کیسے شب ہجر میں دل بہلنے کا کوئی سہارا نہیں رات بھی ڈل گئی چاند بھی چھپ گیا آسمان پہ بھی کوئی ستارہ نہیں میرا ذوق نظر آزما لیجئے گر ہو بجلی گرانا گرا لیجئے میں بھی نکلا ہوں گھر سے یہی سوچ کر یا تو نظریں نہیں یا نظارہ نہیں ظالمو اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا انشاءاللہ بدلے گا انشاءاللہ یہ غازی یہ تیرے پرسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دونیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی شہادت ہے مقصود و مطلوب و مومن نہ مال غنیمت نہ کشور کشائی ظالمو اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا انشاءاللہ یہ مال و دولت دنیا یہ رشتہ و پیون بتانی وہم و گما لا الہ الا اللہ یہ دور پھر اپنے براہیم کی تلاش میں ہے سنم کدا ہے جہاں لا الہ الا اللہ یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند بہاروں کی خزاں لا الہ الا اللہ گرج بدھیں جماعت کے آستینوں میں مجھے حکم ازاں لا الہ الا اللہ ظالمو اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا دور بدلے گا نور زور دور بدلے گا گر پہلو میں ہے دل اور تڑپ اسلام کی دل میں برس سکتا ہے ابر رحمت پروردگار ربی فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہی گردوں سے قطار اندر قطار ربی ظالموں اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا انشاءاللہ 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 بدلے گا انشاءاللہ بدلے گا انشاءاللہ ما
نماز اچھی روزہ اچھا نماز اچھی روزہ اچھا نماز اچھی روزہ اچھا زکات اچھی اور حج اچھا مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں میں خواجہ یثرب کی عزت پر خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا ظالموں اپنی قسمت پہ نازا نہ ہو دور بدلے گا انشاءاللہ قادیانیت جائے گی انشاءاللہ نہیں جائے گی جائے گی ختم نبوت آئے گی انشاءاللہ ظلم جائے گا انشاءاللہ انصاف آئے گا انشاءاللہ باطل جائے گا انشاءاللہ حق آئے گا انشاءاللہ جھوٹ جائے گا انشاءاللہ سچ آئے گا انشاءاللہ نمرود جائے گا انشاءاللہ ابراہیم آئے گا انشاءاللہ فرعون جائے گا انشاءاللہ موسیٰ آئے گا یزید جائے گا حسین آئے گا اکبر جائے گا مجدد آئے گا انگریز جائے گا انگریز جائے گا شیخ الہند آئے گا انگریز کا بیٹا جائے گا شیخ الہند کا بیٹا آئے گا امریکہ جائے گا ملا عمر آئے گا ظالموں اپنی قسمت پہ نازان نہ ہو ظالمو اے ظالمو ظالمو اپنی قسمت پہ نازان نہ ہو دور بدلے گا یہ وقت کی بات ہے وہ یقیناً سنے گا دعائیں میری کیا تمہارا خدا ہے ہمارا نہیں ماں دعا دا کہ اللہ تا خلق چراغ لے دی دنیاوی غرض ہوشتا نا استاد نبی علیہ السلام و استاد حبیب مینہ کی راغل لے یا اللہ مرگ نہ مخی مخی دیتا پا خوب کیلئے نبی علیہ السلام ملاقات نصیب کر حضور با امین وینا دعا با لگی ہاں لگا دعا با گٹائی لگ زور بولا گوائی گا یا اللہ دیتا مرگ نہ مخی مخی پا خوب کیلئے نبی علیہ السلام ملاقات نصیب کر یا اللہ نبی علیہ السلام جو کو مجھنڈوی اغیلان دی دا ٹولی مجمع لزے ورکا آمین اور دے بجی چاہ سفارش کی انو پاس شفاعت کی دا ٹولی مجمع شامل کا آمین اور نبی کو سر بھی یا حوزی کو سر بھی یا مقامی کو سری یا اللہ دا نبی علیہ السلام امتیان برا و کتناس دی ٹولی دی نبی مبارک لاس مبارک نہ حوزی کو سر نصیب آمین ابراہیم مولانا ماتوینا کڑے ہوا چیتو با پتا کا تاریخ سارے دریاب ترازے بیائی ماتوینا اوکر چی پتا کا تاریخ با سارے دریاب تن نرازے مائی اولی نلازم بھئی بیال تا یو بلا جلسا چوڑا شیئی تن دوارا جلسی با یوزی اونش نمائی مخیر اس توی کہے ما په خیال به دا پروگرام کینسل شو ازنن روانو ما کراچی ته په سلورو بجو با جګل ټیکټ اغسته کیدو نو اسې مخلینا وته مې سلور بجینا نه بجے کا نا ټیکټ نه بجے ته شو دګی رسورا ته پروندو ویزو پندال کې ناسې مو دعا کوم چې بارانو نشي زوم جلسو کینسل نه اغشتا دے دے اللہ خوشحالہ کی دیر صالح نوجوان دے فاضل عالم دے اللہ پاک دے دن دین خدمت واخلی دا نا نا کے دا جلسہ بے ہوش ہو انتہائی قابل احترام سامعین بات ادھر خبر احساس تے جدیر وقت ناسی ہے اور پا آسمان من اعتبار شتا نا کہ ناسا پا شرک شی کہ ناسا پا بیا مونږ دی پښتونو عادت دا دی که نه الله اکبر چې وی بې دی روان شي سادر وخت نو زه خو الله اکبر پورې ویم بیا کیدای شي مخکې ونه ویمه خو خیر که خبره اوږده شوه نو رمضان را روان دی تاسو به رمضان کې روژه مخکې ماتوئ که د ماښام مونځ مخکې کوئ
وای گن روزه مخدمات تاسو وای او په روزي منه سمټه لګي روزه ماته منی کم از کم 20 منټه لګي کنا نو موږ خو نه قضا کی روزه کې کنا دا د امیانو مسله را اک 15 منټه مال را کای نور مال مرا کو دغه ضرورت به نه یاو او کشه یہ ختم نبوت دا مسئلہ تو میں خطرناک اولی خپکے گئے ماں زمون دا مشران دی کہ حکومت والا دا ٹول غل دی الا ماشاء اللہ کہ یو نیم پکے فرشتہ ہی ماں پکی نہیں دی کتلی کہ تاسو کتلی ماں تاو خواہ دائی دی قوم پیسے پہ جیب کیا چی قوم غریب دائی مالدارا پاکستان غریب وزیر اعظم مالدارا دے جی پیسے اخری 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 خزانہ خالی شی بیازی یہودیانو تے سوال کئی چھے دے مولا عظیمینو لبارا پیسے نشتے مولا کرس پیسے را دے اس اگر سر آؤں کی چمالا کرسے را کتا بدل کما نو مونگ منی یا اور بل شی چنور پاکستان کی مثل مندی نی دی حکومت دی گری وار لشتانا پٹکی وار لشتانا تبلیغ والا نشتا دا یو کامیابی مندی دا او آغا کامیابی مونگ دا زمانگا وزیادہ سے گوڑی پیا ختمائی نمانگا راویخ شو او سر دریاب کی جلسہ جڑا گو چی ختم نبوہ زندہ با او زمانہ مشر مردہ با پا ختم نبوہ دن پوش وائے ایرورا پا ختم نبوہ پوش وائے لاس پوٹا کا جکم پوشی دا حکمران غل دے دا غلا دیرہ کرے دا غلا کے خزانہ خالی کردہ نے سوال گئی اگئی وہ دے سوال در قوم لیکن ختم نبوت پہ ختم ہے تاسو پہ ایمان ہوئے تاسو دیتا تیار ہی ہے لہسن خوزینہ تیار ہی ہے پہ ایمان ہوئے تیار ہی ہے داغ موجود ہے داغ موجود ہے سڑے پہ پلار کیمت کیمت کی مور پہ ٹکڑی ٹکڑی کی خزا پہ قربان کی بچی یتیمان کی اور سر پہ اشندے قربان کی بیام زرن یخی گی بیام زرن یخی گی صحابہ کرام بچرا نبی السلام علیہ السلام کو بیا خدا کا ابی و امی اے نبی علیہ السلام پتا من زما مورم قربان زما پلارم قربان دا گیا سوال کوما دا سے وقت بن راجی دا سڑی تم غیرت من نے دی ماں کا تل دی لکھ پہ او ڈبا میں تختی ہو گدا وقت راگے چستا دیوی نے ضرورت نبی علیہ السلام عزت لبارا تب ادا وینا خکے کہ نبی علیہ السلام بخکے نبی با قربان ہے کہ وینا با قربان ہے نبی علیہ السلام با قربان ہے کہ سر با قربان ہے ما اللہ سور دا کر دے ما سر اللہ سور دا دا ختم نبوت تے نبی علیہ السلام جہاد کر دے سو وارے کر دے وہ احتیاز لے کر دے وہ احتیاز لے باس دوئی غزوات او نور دوئی سریعہ غزوہ آغا جہاد ہوئی غزوہ آغا جہاد ہوئی غزوہ آغا جہاد ہوئی کہ نبی علیہ السلام پکی موجود بھی غزوہ آغا ہوئی کہ نبی علیہ السلام پکی موجود بھی او سریعہ آغا ہوئی کہ دے اخبرا موجود نہ دے زان سر آداد و شمار ہو لی گئے دادی وہ آتیا اور چکرہ دے ختم نبوت جنگ اوشو پدے وہ آتیا کے صحابہ شہیدان دی دو سوا نہا پنزوس اور چکرہ دے ختم نبوت جنگ ہو شپک میں آشتے ہو نبی علیہ السلام وفات نہ پس پائے کہ صحابہ کرام شہیدان شو دو سوا فرق ہو گو رہے یو جنگ کے دو سوا او وہ آتیا جنگلوں کے
دو نیم سوا دو سوا شپیتر یو کم پا دی جون که نبی علیه السلام جون دیره روست بیانیشته دا جنگونه چیوی دی لس کالو که دا یو جنگ شویده سپر میاش کو که دو صحابو دیغه به اهمیت داری چه کم جنگ لپارا صحابی شهید شویده زستان تبوس کم ستا ایمان سوی ستا غیرت سوی یو جهاد ده دی کفر خلاف دا جهاد ده دا جنگ ده یو دی ختم نبوت جنگ ده دا دی نبی علیہ السلام دی عزت جنگ ده او گورا پا جهاد کی صحابہ شہیدان شوی دی دو سوا نہا پنزوس دو سو انسر تو فائر نائن او دی نبی علیہ السلام دی عزت جنگ کی ختم نبوت جنگ کی صحابہ شہیدان شوی دی دول سوا پاری کی شپک سوا صحابہ آگئی جارا حافظ قرآن او بیا صحابہ کرم پریشان شو چه داسی اونی شی اکاش چه صحابہ شہیدان شی حافظان او قرآن زائی شی رضی اللہ قرآن جمع کو بیا دی زید ابن ثابت پر مشارع کی یو جمعات اور شوئے دے بیا دا قرآن جمع شوئے دے پا دی جنگ رسو جمع شوئے دے تبا دیر خسر ہے تبا آجی سے بے تبا مولی سے بے تبا طالب جانے تبا تاجرے تبا ٹیچرے تبا انجینئر ہے تبا ڈاکٹر ہے تو دیکھ خسر ہے لیکن پہ ایمان ہو آیا دے نبی علیہ السلام دے صحابینا غورا کے دیشے ہو آیا ہو آیا لاسپور دکا ہو آیا لاسپور دکا ہو آیا کہ نبی علیہ السلام صحابہ دو لسوا پہ یو ذل یو جنگ کے اگر نبی عزت لبرا جنگی کی نو تند کم باغ مولای او زن کم باغ مولای ما مون یو وعدہ کور بکار دی چه نبی علیہ السلام عزت لبرا دان شہید ہو انشاءاللہ تیارے انشاءاللہ دق آخری انہیں خبر آوا او دق طولنا آسان خبر آوا اے زمان مشرا اے زمان دی حکمت وقت منا ما دی نبی علیہ السلام دی عزت معاملہ کی میں پریشانہ کوا دا زما کمزوری ہم دا زما قوت ہم دے کہ تو کنزل کہے ما تاو کا ما مور تاو کا ما پلار تاو کا ما خور تاو کا ما جور تاو کا ما خدی تاو کا زما مور تاو کا ما پلار تاو کا خلق بھائی پختن نہ دے دالا دے بے غرط دے دے کنزل برداشت کئی زبائم آو دا پورا دنیا دے ما دا بے غرط ہوئی زبا دے مور کنزل جواب ناخلن دے خضی کنزل جواب بنور کن دے پلان بنور کن دے رورا لیمنور کن لیکن اے غما زواورا خبردار نبی علیہ السلام دا ماما کی کنزلوں لکے کہ تا ماما کی کنزلوں کن خود اے پر ذات بھی دے قصنی کہ تا نشم مجلے پتا بزان ہو وجل انشاءاللہ نارا تکبیر تاجدار ختم نبوت نارا تکبیر حضرت مولانا مفتی کے بیت اللہ صاحب خبر پوش ہوئے خبر پوش ہوئے تاسو لفظ پور لگے بیسی آئیوانا تب اس کوما تاسو پوش ہوئے لازم پور لگے یو خبر کو دیویز دینن سلے سر دریا او ساسو تانا کو مدا پڑاں پڑاں ایس ایچ او سے وگن کی بوجھی دی ڈالر کا واورا ساسو ڈیس بھی سوک دے کم دے دے چار سدی چار سو چار سدی ڈی ایس پی سے بوجھی ادھر کا واورا ڈی پی او سے واورا الگ ڈی آئی جی واورا اے الگ آئی جی سے واورا واورا دا علاقہ دے سر دریا علاقہ دا دے ختم نبوت دے گستاخان نفری زون دے نن نرستو سوکتی مونگا مقید دکارا پا نکی یو پا دے نبوت دعوی نکی یو پا دے نبی علیہ السلام دا کنزل نکی جرگہ دا تاثرا تاثر جرگی میں مرانے ہیں تاثر جرگی میں مرانے ہیں تاثر دے جرگی میں مرانے ہیں یو سڑے با
ما پلا تا کندر گی تے پتہ لکھن مور تا گئی اخرم او دیو نبی صاحب کندر کی بیا بده دکان تزم بیا بده ملازمت تزم بیا بده باپ کو بیا بده پٹی تزم لعنت تی وی پاگ سڑی مانے کہ نبی کندر واوری او دے دل کلے کی لاچ کرو بار لا واورا دا علاقہ دے سارے دریا دا دے گستاخانی نبی نا فری زون دے ٹول پوکا منگا مخی دے نبی دا کنزل نا گئی او کچا اکڑل کسڑے دیر زیاد زراورو نزان بھبی مڑکما او زراور سمغنا دے والی نمڑکم دا دلا دے بے دنیا کی والی پاتی کی جی دے بے مڑکما اور دو وقت پلے آلے قتل سرا ایسے جو پڑھان تبا لارسنا اور تبا وائن سرے نی مرداز کرے دے گستاخو دا سما ایمان دے اور آلے قتل سرا راغل ایما ستا تانی تا ما کرستان کا دا سما قانون دے دے خبر ہے تیار ہے دا جرگا قبول ہے دا ادھرے گئے دا سنا پورتا کر